آ کجام چیزاں کہ روچگی حالتا آئی ءَ چہ روچگی پروشیتیں، لیکن صرف قضا لازم کے، اور آ کجام حالتیں کہ روچگی پروشی، قضا ہم کہتیں، کفارہ ہم کہتیں، اور روچگی کفارہ چی ایں؟ روچگی حالتا اگر جنی آدم ماہواری بیائنتیں، ما حیض آں گوشنتیں، یا روچگی حالتا جنی آدم چلگ بیتیں و آئی نفاس بیماری شروع بیتاں، تو ای صورتا جنی آدم رندا ای روچگیانی صرف بدلہ بداتیں، آئی گوشن صرف قضا آئی سرا ہستیں، کفارہ نیستیں۔ یک مردیں آدمے روچگی حالتا وتی منی آں خارج بکنتے، خود لذتی جو گوشنتے، اشی سرا کہ غسل کنگ فرض بیتیں، روچگی آئی پروشیتیں، لیکن صرف قضا کہتیں، کفارہ نیتیں۔ یک شخصے وتی یعنی کہ ساہ مسئلہ ایں یا کجام بھی مسئلہ ایں، باپ بزیریتیں، دوائیانی باپ بزیریتیں اور دوائی آئی نکا یا آئی پونز ذریعہ برونتیں، تو اشیا چہ بھی آئی روچگی پروشیتیں۔ و ہمے پیما جنین و مردین وت موتاں وت وابی بکناں روچگی حالتا، آہانی سرا قضا بھی کہتیں اور آہانی سرا کفارہ بھی کہتیں۔ تو کفارہ چی؟ اے مراگش ءَ پہ شما سر کنگ ءَ مئے گوما تعاون کتگ۔ Gwadar Golf City, a project of BSM Developers. تو آپ بھی آج ہی MCB Islamic bank میں اپنا اکاؤنٹ کھلوائیں اور پائیں برکت اور سہولت ایک ساتھ۔ یہ وقت کی ضرورت بھی ہے اور ہماری ذمہ داری۔ MCB Islamic bank, بابرکت بینکاری، ہماری ذمہ داری۔ New Metro City, project of BSM Developers. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ منی مڑاہداریں چاروکاں، اے وقتا شما چارگا ئے اسلامی مراگش مادنیں راہ و من شمئے مہماندار مفتی اختر علی۔ منی محترمیں ناظرین، گوستگیں مراگش توکا ما روچگے چیزے مسائل، ہما مسائل کہ آہیا چہ روچگی نہ پروشیتیں اور نہ روچگی توکا ضعف کئے، اور ہمے پیما ہما مسائل کہ آہاں روچگی حالتا کنے روچگی توکا ضعف اور آ مکروہ ہاں، آ ذکر کتاں۔ و شمئے دیما وعدہ ہم کو کہ دومی مراگش توکا ما ہما مسائلاں ذکر کناں کہ آ کجام چیزاں کہ روچگی حالتا آئی ءَ چہ روچگی پروشیتیں، لیکن صرف قضا لازم کے، اور آ کجام حالتیں کہ روچگی پروشی، قضا ہم کہتیں، کفارہ ہم کہتیں، اور روچگی کفارہ چی ایں؟ تو اے مراگش توکا انشاءاللہ اے مسائلاں شمئے دیما عرض کناں۔ آخرا تک انشاءاللہ شما چارے بازیں مسائلی سرا شمارا سرپدی حاصل بی۔ تو اولاً ہما مسائل کہ روچگی پروشیتیں، لیکن آئی سرا صرف اور صرف انسانے کا قضا کہتیں، یعنی یکیں صرف کہتیں بدلہ بداریتیں، کفارہ نیتیں۔ نمبر 1، ما بزامجیں ہر ہما چیز کہ آ بطور غذا یا بطور دوا یا کجام بھی فائدہ واسطہ استعمال کنگ نبی، اے رنگی چیز اگر یکی روچگی حالتا وارتیں تو آئی ءَ روچگی و پروشیتیں، لیکن صرف اور صرف آئی سرا قضائیں، آئی سرا کفارہ نیستیں۔ و ہمے پیما اگر یک شخصی ءَ وتی روچگ یاد آ کہ من روچگاں، بغیر اختیارا آئی نک چیرا آپی شت، تو شی روچگی پروشیتیں، لیکن شی ءَ چہ صرف اور صرف قضائیں، آئی کفارہ نیستیں۔ و ہمے پیما یک شخصی آئی ءَ سمجھت کہ وقت دننگا ہستے من سحری کناں، حالانکہ وقت آئی ءَ معلوم نیا کہ بانگ بیتگا یا آئی ءَ معلوم نیا کہ وقت ختم بیتا، یعنی صبح صادق بیتا، آئی ءَ نزانتکاری ءَ وارت، سحری سمجھتے کہ سحری کنگا ہیں، حالانکہ سحری وقت گوستگا۔ تو اے رنگی صورت ہم آ روچ آئی روچگی نہ بیتیں، لیکن صرف اور صرف آئی سرا قضا کہتیں۔ و ہمے پیما ما ساریگیں بھی مراگش توکا گوشتگا، اگر انسان روچگی حالتا دنتانا خون بے، لیکن اے خون تکانی برابر بہ باں یا گجاں چہ زیادہ تر بہ باں اور اے انسان نک چہ جہل برونتیں تو اشی توکا چہ آئی روچگی و پروشیتیں، لیکن صرف اور صرف قضا کہتیں۔ و ہمے پیما اگر یک شخصے، یک مردیں آدمے روچگی حالتا یعنی وتی منی آں خارج بکنتے، خود لذتی جو گوشنتے، اشی سرا کہ غسل کنگ فرض بیتیں، روچگی آئی پروشیتیں، لیکن صرف قضا کہتیں، کفارہ نیتیں۔ و ہمے پیما اگر یکی جان بوجھ کر الٹی بکنتیں، قصداً بشانیتیں اور دپ پرا بشانیتیں، تو ای صورتا ہم آئی روچگی پروشیتیں، لیکن صرف اور صرف قضا آئی سرا کیتیں۔ و ہمے پیما اگر یک شخصے وتی جنین آدم گوما یعنی بوس و کنار بکن و آئی گوما ہم بستری مکن، بوس و کنار وجہ چہ مردین آدم انزال بہ بیتیں، تو اے صورتا ہم آئی روچگی پرشیں، صرف قضا ہستیں، کفارہ نیستیں۔ و ہمے پیما روچگی حالتا اگر جنین آدم ماہواری بیاینتیں، ما حیض آں گوشنتیں، یا روچگی حالتا جنین آدم چلگ بیتیں و آئی نفاس بیماری شروع بیتاں، تو اے صورتا جنین آدم رندا اے روچگیانی صرف بدلہ بداتیں، آئی گوشن صرف قضا آئی سرا ہستیں، کفارہ نیستیں۔ و یک چیزے ما بسمجھیں، باز رندا ما کسانیں چکاں، کسانیں گونڈواں روچگ یعنی کہ دارائیں، شریں عملے۔ ما آہاں پریکٹس واسطہ کہ باندا مزن باں، عادی باں، روچگ بداراں۔ لیکن گونڈو اگر روچگیں بچا آئی ءَ تکلیف بی، آئی ءَ روچگی وتی پروش، تو اے گونڈو ءِ سرا روچگی قضا نیستیں۔ گونڈو نابالغے، آئی سرا روچگی جند پر نہ بیتا، اگر آئی ءَ روچگی پروشتا، آئی سرا قضا نی۔ اور یک گپے یاد بکنے کہ یک شخصے آ صحبہ وپت اور آئی احتلام بی، آئی ہمے سمجھے، عام طور پر بازیں مردم مسئلہ اے رنگی جست نہ کناں، پہ شرم و لج وجہ چے بازیں رندا چی مسائل مردم ہما وقتا جست کناں، وقتی کہ وتی روچگی پروشاں۔ تو ہمے پیما اگر یکی ءَ سمجھت کہ منی وہ روچگی پروشتا، لہذا نی بور شترے، تو آئیا وارت، رندا کہ مسئلہ ای جست کو، تو ای صورتا بھی آئی ءَ روچگی پروشتا، آئی ءَ صرف اور صرف قضا کیتے۔ تو ای چیزی مسائل تاں، اور ہمے پیما آ کجام صورتاں کہ آئی ءَ روچگی پروشی قضا بھی آئی سرا ہستیں اور ساتھ ساتھ جو ہستیں کفارہ ہستیں۔ اور اشی دگہ چیزی مسائل کہ آہانی سرا صرف اور صرف قضا ہستیں۔ مثلاً یک شخصے وتی یعنی کہ ساہ مسئلہ ایں یا کجام بھی مسئلہ ایں، باپ بزیریتیں، دوائیانی باپ بزیریتیں اور دوائی آئی نکا یا آئی پونز ذریعہ برونتیں، تو اشیا چہ بھی آئی روچگی پروشیتیں۔ اور ہمے پیما اگر یک شخصے پونزا دوائی مان کنتیں، پونزا دوائی مان کنتے، تریں دوائی، اشیا چہ بھی روچگی پروشیتیں، صرف قضا کیتیں۔ او ہمے پیما علماء فرمانے، یکی گوشا وتیگا دوائی مان بکنتیں، تریں دوائی، تو اشیا چہ بھی روچگی پروشیتیں۔ البتہ نوکیں جدید سائنس ہمے گوشیتیں کہ نا، اے جو گوش ایں، اشی منفذ اور اشی ٹونگ ایدا کہ جوف آ، یعنی معدہ تک نہ روتیں۔ ہمے واسطہ چیزے علماء فرمائنتیں کہ گوش دوائی مان کنگا چہ روچگی نہ پروشیتیں۔ ہاں، البتہ اگر یکی گوش پردہ ہی ختم آ تو احتیاط بکنتیں۔ پدا بھی احتیاط شرطیں کہ بہتر و شرتریں کہ روچگی حالتا مردم گوشا دوائی مان مکن۔ لہتے شخص کہ ساہ مسئلہ ایں، وینٹولین جو پمپ استعمال کناں، اشی چوکہ اشی توکا ذرات ہستاں، تو اشی اچ بھی آئی روچگی پروشیتیں، صرف اور صرف قضا ہستیں، کفارہ نیستیں۔ تو یہ چیزیں مسائل تاں۔ نی ہما مسائل کہ آئی اچ قضا بھی کیتیں انسان سرا، کفارہ بھی کیتیں، آ کم مسئلہ ایں، آسان ایں۔ نمبر 1، یکی پہ قصداً زانت یک ہنچیں چیزے وارتیں یا نوشی کہ آ بطور غذا استعمال بیتیں یا بطور دوا استعمال بیتیں یا کجام بھی فائدہ یہ واسطہ استعمال بیتیں۔ اے رنگیں چیزا، مثلاً ورگ ورگیں، آئی غذا ایں، آپ نوشگیں، آئی واسطہ فائدہ ایں، یا دوائی ورگیں، آئی واسطہ فائدہ ایں۔ تو پہ زانت وارتیں بغیر عذرا، عذر بیتیں آ دگہ گپے، آئی واسطہ روچگی پروشگ جائز ایں، پدا رندا قضا بکن۔ ہچ عذر نیستیں، قصداً بوا اے رنگی چیزاں کہ غذا، دوا اور ہمے پیما فائدہ واسطہ، تو آئی چہ آئی سرا قضا بھی کیتیں اور کفارہ کے۔ اور ہمے پیما جنین و مردین وت موتاں وپت و وابی بکناں روچگی حالتا، آہانی سرا قضا بھی کیتیں اور آہانی سرا کفارہ بھی کیتیں۔ تو کفارہ چی اے؟ کفارہ اش انت کہ روچگی ءِ کفارہ نمبر 1 غلام آزاد بکن، چونکہ مرچیگیں زمانگا غلامانی دور نہیں، تو آہی ممکن نہیں۔ نمبر 2، آ بلا ناگا 2 ماہ مسلسل روچگ بداریتیں، درمیانہ ہچ ناگا مبیتیں، وقفہ مبیتیں۔ اگر یکیا وقفہ کو تو پدا از سر نو آ روچگانا بداریتیں۔ ہاں، البتہ ظاہریں جنی آدمی اگر آ کفارہ روچگاں دارگیں 2 ماہ مسلسل، تو آئی بچہ بیت کنتیں کہ آئی ہما عذر زمانگ کایاں، تو ای معاف آں۔ جنی آدم واسطہ ای رنگیں ناگا کیتیں، ہچ پرواہ نیستیں، آ وتی مسلسل دوئیں ماہاں بداریتیں۔ اور دوئیں ماہانی دارگ طریقہ ایشیں کہ اگر ہنچو نوک پر بیتیں، داریتیں، تو نوک حسابا 2 ماہ بباں۔ اگر نہ نوک حسابا نہ تو کم از کم عدد حساب مکمل بکنتے، یعنی 60 روچ مکمل بکنتے۔ ای ہما صورتا کہ وقتی کہ یکی روچگی حسابا کفارہ ایں دات۔ اگر روچگی 2 ماہ مسلسل یکی داشت نہ کن تو شریعت گوشی 60 مسکینا دو ٹیم ورگ مردم بوارینیتیں۔ 60 مسکینا صحب و شپ ورگ بوارینیتیں، آہانی لاپ پرا۔ ہاں، مسکین چوشیں کسانیں نابالغ مباں کہ آ ورگ جند وارت نہ کناں، بلکیں آ بالغ بباں اور ورگ وارت بکناں۔ آہانا دو ٹیما 60 مسکینا یک روچی تری دو ٹیما ورگ بوارینیتیں، یا یک مسکینی یا 60 روچا تک ورگ بوارینیتیں دو ٹیمے۔ یا اشیں کہ صدقہ فطر بمقدار آئیا جستیں 60 مسکینا یا یک مسکینی یا 60 روچا تک آ بداتیں صدقہ فطر بمقدار۔ اور ہمیں پیما یہ چیز بھی یاد بکنیں کہ جو اگر یک شخصے آئیے یکیں رمضان بازیں روچگ پروشت، بازیں انچیں ہستن پوریں روچگ ندارنتیں، ورنتیں، چوشیں بھی یعنی کہ ہستیں کہ رمضان احترام نہ کن، پوری رمضان وارتیں، تو آیا آئی سرا یک کفارہ ہی کئے یا ہر روچ بدلہ کفارہ کئے؟ تو یاد بکنیں، یکیں رمضان یکی اگر باز روچگ پروشتا تو قضا و سجینانی ہستا، لیکن کفارہ صرف اور صرف یکی کے۔ ہاں، اگر آئی دو سئے رمضان روچگ پروشتگاں تو ہمینچو رمضان آئی روچگ پروشتگاں، یک رمضانی یک کفارہ، دگہ رمضانی دگہ کفارہ، باقی قضا سجین ہستا۔ تو یہ چیزیں ہما مسائل تاں کہ قضا اور کفارہ کہتے ہیں اور کفارہ چیئے۔ باقی بازیں حالت ہنچین ہستاں منی محترمیں ناظریناں کہ انسان واسطہ اجازتیں کہ آ روچگا بپروشیتیں۔ مثلاً ہمینچو زیادہ شدیگ و تنیگ بی کہ آئی موت خطرہ ایں، تو روچگا پروشت کنتے، رندا قضائی بداریتے۔ بیمار بیتیں، روچگا بپروشیتیں۔ مسافریں، روچگا مداریتیں، ہچ حرج نیستیں۔ و ہمیں پیما اگر یک شخصیا ہنچو آئی را دھمکی دا کہ تو اگر روچگا نہ پروشے، تئی ما جندا کشاں، تئی عضو تلف کناں، ای صورت اگر یک شخص روچگا پروشیتیں تو پروشت کت کنتے، شریعت گوشیتیں، اجازتیں، یہ گناہ ہچ پر نہ بیتیں، البتہ اشی رندا قضائیہ بداری۔ تو یہ روچگے ہما مسائل تاں کہ عام طور پر روزمرہ مارا شمارا پیش کاینتے، تو ما کوشش یہ کو کہ یہ مختصر مسائلاں شمے دیما ما پیش بکنیں۔ اللہ تبارک و تعالی مارا صحیح پہمگے و سمجھگے توفیق عطا بفرمائنیتے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔